وشافوا مناظر الكافر ما يستحمل يشوفها. ليش بس احنا اللي نموت؟ ليش الناس الزينة تروح والناس اللي ما ترحم؟